شاهو، اسان توکي ڳولي ڳولي ٿڪجي پيا آهيون ۽ تون مس مليو آهين. ڇوڙ، ڪهڙو منهنجي لاء توهان جو هانء ڦاٽو آ يا توهان منهنجي پڦيء جا پٽ آهيو جو ڳولي ڳولي ٿڪجي پيا آهيو. مون کي سڀ خبر آ جيڪو توهان کي پيٽ ۾ ويلو آ. يا ڪني شڪل نه ڪر هيئن. شاهو، پنهنجي زبان کي لغام ڏي. تون اسان جي هٿن جو پليل آهين، هٿن جو پائڙو آهين شاهو. اسان سان ڪا به چالاڪي تنهنجي نه هلندي. شاهو، اسان ٻه ڏينهن مار کاڌي آهي، ٻه ڏينهن پوليس کان تنهنجي ڪري، صرف تنهنجي ڪري. مار کاڌي اٿو ته مان ڪهڙو توهان کي هيٺ ۽ تيل مکيندس. شاهو، سوتلي صوبيدار سان اسان واعدو ڪري آيا آهيون، جي نه هلندي ته گيلي وٺي هلنداسين. اڙي ڏسو ڇا ٿا وٺوس. گهڻي ٽڙ ٽڙ نه ڪر ڙي، وٺي منٺيء مان هتي گيليائين، ڇو جو مان ڪلهه ئي لاباري مان جان ڇڏائي آ، وجهان تو ۾ به لابارو، هل. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء مان سوتلي صوبيدار کي اڄ ئي اطلاع ٿو ڏيان ته شاهو هتي اٿئي. ڳالهه ٻڌ وحيد، هن کي آرام سان وٺي وڃ. جي ٻيهر هن ڳوٺ ۾ هي آيو ته هن جون ٽنگون ٻانهون ڀڃي اڇلائي ڇڏيندس، لڀندو ئي ڪونه. هل ڙي مڇ ڪٽ. ٺيڪ آهي، توکي ڏسي.